شاقني نصبا تبنى على برقه سريت، صب صرح عاشق الطيب هامة وانزله، شاد فيه ابن المسلم على سيسان بيت، قصر عز ما شكا الجور والهم ادخله، في بلاد اخوان نوره وبديار الكويت، كل عد النواميس شاربه وانهله، تشهد رواة التواريخ في فعل الكنت، من هو اللي يوم عدوها للفعل جهله، يا طلال قدام بوضح لها علم وصيت، مع كمال الزين فيها طبوع وقبله، أشهد أنك يا أحمر العين يوم أنك شريت، جيت باللي زاهي خشومها طول زبله. احتمى سوق النوامس واسرجت المهار، بعد ما هجرت فحمت بوسومها، هذا الفكر لا تغنى على سبع البحار، ينتقب قوتها والبحور بعمرها، ما تساق الا لعرض تسلسل من حرام، حاش صعبة المراجل وهو زيزومها، شيخ طيب حط له في سما الطاله مدار، لين صافح بالمجار وشعق نجومها، لين صافح بالمجار وشعق نجومها، يا طلال انت كسبت المكارم والوقار، سمعتك يذكر نباها وجات علومها، الثلاثة اللي تميزت فيها باختصار، قوة عزم كل صعب الامور يهمها، الحجاج الطيق والطيب ودلال الوجار، كرمة يزهى الصواني في قار شحومها، الخوي والضيف يقلط على شط الحوار، في بيوت من قديم من تبرك كومها، في بيوت من قديم من تبرك كومها، ماخذ من زينة ابوك منهج ومسار، الفعول اللي تعز الرجال ترومها، جدك اللي يا مدار الضحى والمنحدار، حول بشلبن يقص العظم مسمومها، الكنت وسيرته من عمار في عمار، القبايل تفتخر في فعول قرومها، يا طلال قدم بوضح لها الناموس كار، من دار جانا خبرها وهذا يومها، من دار جانا خبرها وهذا يومها، تشتري كل النوادر على وضح النهار، ما تغالى ما اشتراها وعلي سومها، من طلع خط براسك ما قلت سوقها، كل مسمية تجاها فرت عجومها، البكار اللي تتعب مدوة البكار، في نهار العرض يلقى السعد بقدومها، كلها زعم معتسن نادها رق وشنار، ما وقف قدامها غير كبر خشومها، ما وقف قدامها غير كبر خشومها، المنافس لا نظر عرضها حول يسار، ابتعد عنها ونفسه تزايد لومها، تامن بهذا تقوم يسوقون الكفار، لا بتن يعرف نباها وطاب سلومها، لا دعامر تنعرف يوم وجه الوقت دار، عند ساعة المنايا تصيب سلومها، ما نسمع أهل المواقف ولا اسم الكبار، عزوة يرهي على المجد كبر عزومها، عزوة يرهي على المجد كبر عزومها، احتمى سوق النوامس واسرجت المهار، بعد ما هجرت فحمت بوسومها، هذا فكر لا تغنى على سبع البحار، ينتقب قوتها والبحور بعمرها، ما تساق الا لحر تسلسل من حرار، حاش صعبة المراجل وهو زيتومها، شيخ طيب حط له في سما الطاله مدار، لين صافح. شعيق نجومها. ليلة صبح بالمجرة شعيق نجومها. يا طلال انت كسبت المكارم والوقار، سمعتك يذكر نباها وجات علومها. الثلاثة اللي تميزت فيها باختصار، قوة عزم كل صعب الأمور يهمها. الحجاج الطيق والطيب ودلال الوجار، كرمة يزهى الصواري في قارش حومها. الخوي والضيف يقلط على شط الحوار في.